با اختلاف شنبه بازار انزلی با این بیو زیباترین بازار گیلان. قبول داریم؟ امو گوره دایی گوره آقا گوره آقا گوره بیان آقا من این کلا رو خیلی دوست دارم. همین بلگان سلام دوستای عزیزم، امیدوارم که مثل همیشه حالتون خوب باشه. من مرتضی هستم و امروز قرار با هم گردشی داشته باشیم در شنبه بازار انزلی. امروز شنبه 8 شهریور ماه و ساعت حدود 9:30 صبح. شنبه بازار انزلی یکی از زیباترین و جذابترین بازارهای هفتگی گیلان به خاطر منظره زیبا از رودخونه، دریا و بندر انزلیه. این بازار در کنار رودخانه و پل انزلی و در نزدیکی مرکز شهر برگزار میشه و از صبح تا غروب برقراره. تنوع اجناس در این بازار هم جالب توجهه و پیشنهاد میکنم در صورت سفر به استان گیلان گردش و خرید از این بازار رو در برنامه خودتون قرار بدید. قبلا هم بلاگ‌هایی از این بازار زیبا تهیه کردیم. بلاگ‌های دیگری از جاهای دیدنی شهر بندر انزلی مثل بازار ماهی فروشان، منطقه آزاد، بولوار و موشکن. در ضمن رانندگی در انزلی هم موجوده به همراه معرفی خیابان‌ها. پیشنهاد میکنم در صورت تمایل به پلیلیست شهر انزلی کانال ما سر بزنید. اگر به گیلانگردی و گردش در بازارهای محلی هم علاقه دارید حتما کانال ما رو سابسکرایب کنید. لایک، کامنت و حمایت فراموش نشه. همتون دوست دارم. جان من. اصلا نبود جای باز خدا بیا سلام حاجی سلام ممنون بونجور شجاع من دلال یا دلال اصلا نبود کنوس هم خود شما میگین کنوس یا نه؟ حزمی اصلا نبود محلی هم دارم خالی باش و کتکتر من لاگر تو من شیر بلال بخوری چی میدن آقا؟ یعنی لیوان آب خوردن لاگر تو من شیر بلال بخوری شیر بلال بهش نگفتی آقا ما با خواهرت اینقدر مسافر مردن چیکار؟ آقای یه لحظه اینجا برو به اینجا
همه 500 تومن. به دریا دارم مایه uzun burun kebabı. Ya hocam. Süper derya mayalı. Süper derya mayalı. هم رقم 80 حساب میشه 80 تومن زنم من خیال بدیم جا 15 اول توپ بدیم جا 15 من خیال 15 بین ارزانی با به خودش میگه بدون آب بمونه خوش میشه وای با به خودش میگه چای معدی اونو رادندی بهتری خبر بلالی کیلو 35 کرده اشکال نداره با تو فشار میکنه نه الان میخوام بریم اونجا برای راضی چیزا بگیرم مای سفید پرورشی آمور
این پله رو خیلی دوست دارم. همه بلاگام یه بار اینو پایین میرم. حس باحالیه. استفاده کنم راضی بودم ولی دیگه 11:42 این بهاره اونو بریم خود رنگی نارنگی هم داره. هم نه تو بریم بلبلی
چند کیلو میگیری؟ بزرگه 450. خب چه دیدی چه باحاله. آشغال ماشغال باته انزلی بار ساله لوکس وارینان اینجا لفن دیدید اصل کیلوی 400 همه رقم 80 تومن همه رقم 80 همه رقم ارزان همه رقم بار سالم ارزان همه رقم 80 آقا مثلا 90 تومن اخته 90 تومن اخته کیلو 90 تومن انبه پاکستانی همه مدل 80 تومن همه مدل 80 تومنه آلو خاکی 80 میوه 80 رنگی تیم گلابی تیم گلابی آقا میارج آقا تیم گلابی بده کدوم داداش؟ یار 50 دوزه 30 این بلو انجیلی اینا رو چیکار می‌کنید؟ اینترنت میذاریم چی گرانی ارزانی چی برای چی یه قضاوت با مردم بیه من قیمتش هم بگم که ای سیب ترش چنده؟ 170 آلو چی؟ همه رقم از اونجا تا اون لیمو ترش 170 بگیر وایس بدون آقا مملکت چطور آقا جانی بره بازار رو نگاه کن با ویلا 170 تومن همه چی با ویلا مکانیزم ماشه رو کشیدن اوضاع خراب یک خراشی سنتی یک در بهشتی اصل بهشتی آقا بهشتی آب غوره شربت غوره هر کی خوره قمر بوره آقا غوره امو غوره دری غوره آبا غوره آقا غوره کوچیک بزرگ کوچیک بره شیرین ولی بزن بعد تا فشار ما میاد یک در بهشتی هم غوره و دلار داره هم شیرین آلبالو پرتقال مویتو پرتغال محیط هم داره اصل بهشتی اینجا رو نگاه کن پول نداری صدا کن
بابا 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 اصل بهشته آقا بهشته یخ در بهشته اصل بهشته آقا بهشته سلام قربان یا من به سبز این مرغ محلی هم داره اون یه دونه کره تازه برشته شده روی اینا آوردم دیگه انشالله بازار دیگه الان ببینم چی از بازار دیگه بازار پول 800 تومان اینم دنجای خورما اینم خورما هم میبونم چرا از این دارم کجام بود کجا 25 یا 48 اینم چیزی 450 اینو خود 150 چرا هم امروز اذیت بیا چیتی روی 470 عوضش کردم خیلی بودی هم دعوا شد زمینی 30 یکی 50 پیازم 30 پیاز خلطال سیر دیویست السلام جوجو اینم 150 این تقریبا تایی بازه بود اینم زیتون درست همون علی جان ببین مشتری چی میخواد اینم 170 سلام آبی تمام شده یکم آب اومده یک کم آب این خلای رنگی هم دارید پشت بازار این مایه سوخ این کپال بچه اینم کپور اینم کپور داشتم اینم باز کپال ریزتره ولی کولیه نبوس ماه منتظر مایه دو تا اونجا
به دریا ماهی آزاد. ماهی سوپ داره ماهی آزاد. سوپ دریا ماهی آزاد. شرای دستی تصمیم وافی آقا بهش نیشی علی کی پدم دیدی جان حتی مالی بهش نیشی منم ببرم یه خوبی که نمیاد یه خوب خوشگل این کنه رنگه ریسکم کشتر این هم پشت بازاره این خانم‌ها وسط معلمی اون باز اون لای متعارضی خب مرغ یارتاش هم داره کلوچه میاد دی بنگوره مشکین ارزان بیار والا جمعه این هم خروب معلی موزیک هم برای خود هم خنده ها من پول بره نگه دفتر جلن گل پول بره نگه ایده همه چیز مطمئن همه نمیده من بیام بیام من مسخره کنه برای اشری همین عطا کنه اوتو نه نه برای بیو که من حال بودم سره سلام چند یا بعدم شیطان پرشه باش ببینیم نه نه من الان چیز ببینیم Oradaki yer değil. Bir zaman oradaki. Sen bu kalamu neydi orada? Hepsi derdi. برنج خوبه نشیده نوستالژی داره لیف آینه‌های قدیمی قربونت برم لطف کنی من مزاحم شما ببخشید
سلام آجی تخم قاز دونی چنده؟ سرای خوشت اومده باشه.